بڑے عظیم مولا دے مدعا حاج صاحب موجود ہیں، بزرگ بھی وڈے بھائی بھی، ہر حوالے نال عمران ترابی صاحب نو مالک، کرشن رنگ لاوے عظیم الیاس صاحب نو مالک، زبان کلام وچ تاثیر دے، انہاں دے حکم دی تعمیل وچ میں آ گیا تے یہی مجلس ہے۔ پائی صاحب جی تساں وی ڈیر فون کیتے، آندھی کبھی بارش کبھی طوفان کا عالم، ٹائم تھوڑا ہوئے تے پھر انج نہیں ویکھیدا، پھر تھوڑا جا ساتھ دئی دے۔ آندھی کبھی بارش کبھی طوفان کا عالم، ہر دور میں موسم کے تغیر سے لڑی ہے، پیادہ 1400 برس بیت گئے عشق علی میں، ٹوٹی ہوئی دیوار بھی پیروں پہ کھڑی ہے۔ شاباش بھی نوجوان دے ہاتھ اچے کرو، حیدری بہت مہربانی، بہت شکریہ، بسم اللہ کران جی۔ نوکری سائیں، آندھی کبھی بارش کبھی طوفان کا عالم، ہر دور میں موسم کے تغیر سے لڑی ہے، 1400 برس بیت گئے عشق علی میں، ٹوٹی ہوئی دیوار بھی دو یا اڑھائی منٹ، اس تو جلدی، میرا خیال ہے جلدی بھی نہیں ہوتی۔ یکم رجب بھی علی اترے، پانچ رجب بھی علی اترے، نو رجب کربلا دے علی دی آمد، دس رجب مولا اے امام جواد علیہ السلام چہرے تے رونق آوے تے تیرے تے میں راضی ہاں، پھر آئی تیرہ رجب یعنی علی دے علی دی آمد، لو جی اے جملہ مولا دے مدا خانہ تو لے کے تھوڑے تک تے قصیدہ پھر سارے ہیں واسطے مشترکہ۔ تیرہ رجب المرجب رئیس بتہا، سرکار حضرت عمران کے بیٹے کو کعبے میں اتار کے یزدان کہہ رہا تھا، سنو تم ہم ہوئے ہم تم ہوئے۔ جڑا قصیدہ میں پڑھنا چاہنا، اس قصیدے نے جشن دے دن اچ راج کیتا ہے، میری پہچان بنے سارے ملک وچ جتھے جتھے جشنہ دی نوکری ہوئی، بالکل نواں اس سال دا شاہکار قصیدہ۔ ذاکر دا کم ہوندا نقشہ پیش کرنا، تھوڑا کم میں مہو کے خوب کے ذکر علی سننا، محسوس کرنا اپنی روح نال۔ آخری بندے تک توجہ ہے، میں تیرا رجب پڑھا نہیں۔ چراغ کعبے میں جل رہے ہیں، یہ کس نے کعبہ سجا دیا ہے، کیا بات ہے بھائی، کیا کہنے جی، ہاتھ بلند کرے علی دا نوکر، تسبیح پڑے حیدری، آباد رہو بھائی آباد رہو، اے ہاتھ محتاج نہ ہوئے، آخری ازدار تک توجہ چاہنا، تیرے روح دی غذا تیرے تک پہنچاوا، پیادہ چراغ کعبے میں جل رہے ہیں، یہ کس نے کعبہ سجا دیا ہے، چراغ کعبے میں جل رہے ہیں، یہ کس نے کعبہ سجا دیا ہے، چراغ کعبے۔ اے قرآن تے میرا ہاتھ ہے، حاج صاحب قبلہ عمران بھائی عظیم بھائی، یہ تے مجمع فیصل آباد دا جڑا لدا کمال ازادار، حاج صاحب آکھے جلدی جلدی، فرد ثانی کائنات دی قیمت دی اگر گنجائش بن گئی تے شیر پڑھ سا، مگر نہ فرد ثانی تے نوکری تمام، تھوڑا جا تامن کرنا ہے، تھوڑا جا کھپ جاؤ مہو جاؤ، تیرا دل بولے تے تو بولی، سجا دیا ہے جلی نے رخ سے ہٹا کے پردہ، علی کا چہرہ دکھا دیا ہے۔ کیا بات ہے بھائی، ہاتھ بلند حیدری، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، اوگت آلے دوالے سارے نے پتہ لگے، علی دے نوکر بیٹھے سارے بولو حیدری، آباد رہو بھائی، علی کے رتبے کو کون جانے، علی کی تعظیم میں خدا نے، علی
میں خدا نے جھکا کے سارا جہاں، حرم کو حرم علی کو جھکا دیا ہے۔ کیا بات ہے بھائی، کہ ہاتھ نواب کربلا دی زرین المس ہوئے، علی دا نوکر بولے علی حق علی حق۔ آباد رہو، بستے رہو۔ میرا خیال ہے دو منٹ میں پڑھ گیا، ادھے منٹ چ میں اگلے شیر پڑھنے بس۔ چلو نوکری کر دیا سائیں۔ سارا جہاں حرم کو، حرم علی کو جھکا دیا ہے۔ اے ممبر دے خلاف اچ میرا ہتھ ناراض نہیں ہونا، بزم زاکری چ بہت چھوٹا جا ذاکر ہاں، ازادار ہاں، ازاداراں دا ماتمیاں ماتمیاں دا تابع دار ہاں۔ اپنے ضمیر نال فیصلہ کری بھئی اس طالب علم نے کیڑی وڈی گل کیتی ہے، روڈ تے محلے چ مجلس ہے، اے پیچھے وی آواز آ رہی ہے، سجے کھبے اگے پیچھے سارے شیعہ تا نہیں نا کم از کم، وہ بندہ جڑا ایسی گل قوم بن کے نہ سنے۔ میں بابا آنگے دو حل آواغات فیصل آباد دے سنٹر اچ کھلو کے آلے دوالے لوگاں نو دسنا چاہنا، علی کون میں پیا دا اگر ہمیں مرتضی نہ ملتا، قسم خدا کی خدا نہ ملتا۔ شیعہ بندہ جس ہاتھ نہیں چاہیا بھائی، میں کائنات قربان کرا، حیدر حیدر بولو، ملک بولا علی لال کلندر۔ آباد رہو، آباد رہو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ببانگے دوہل علی عمران اعلان کر کے جا رہے تھے، گل کڑی پیا دا اگر ہمیں مرتضی نہ ملتا، قسم خدا کی خدا نہ ملتا، اگر ہمیں مرتضی نہ ملتا، قسم خدا کی خدا نہ ملتا۔ علی نے کعبے میں آ کے ہم کو خدا کے گھر کا پتا دیا ہے۔ شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں بھائی اجازت، اجازت دیں دی ایک شیر دی، خدا کے گھر کا بولو، میں نشان حیدر شیر، اے شیر تھانو ہدیہ کرنا چاہنا، گفٹ کرنا چاہنا، رجب دا بھی اور آج دی اس مجلس دے حوالے نال بھی، لفظ نشان حیدر۔ اے تھوڑا حسن زانے بی بی پاک تھانو سلامت رکھے، تسی آپ اچھے ہو، وگرنہ اسی نوکراں۔ بی بی پاک سلامت رکھے، پاک مخدوم ہے کونین، تھانو سلامت رکھے، ساری چنگے جی، ساری چنگے۔ میری ایک اپیل ہے، میری ایک گزارش ہے، جی بسم اللہ۔ او ہو پا جی، اچھا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ میرے پاس ویکھو بھائی ساگ، تسی میرے موسن بھی ہو، میرے بھائی بھی ہو، اور یقین کرنا کہ اس مجلس واسطے انہاں بڑے فون کیتے نے کہ لازمی آؤ، ٹھیک ہے؟ تانوں فون کرتے رہے، میں دیکھ لینا ریک تے آ گئے۔ اچھا بی بی پاک سلامت رکھن، ایک شیر میں تھانوں ہدیہ کردا، سجیشن ہے، مشورہ ہے، تے اس سے راضی رہے زندگی باقی۔ ڈھیر ساری مدلسن فیصلہ باد جڑا والے دے علاقے چ ایک کم کرنا ہے، دور کوئی ہوئے، حالات کیسے ہوئے، بزرگو نوجوان، سیدو تے بھاوے امتی، ایک کم کرنا ہے، سجیشن دے رہے ہیں، مشورہ دے رہے ہیں، نصب کسی کا اگر جاننا ضروری ہو، نگاہ چہرے پہ رکھ کر علی کی بات کرو۔ شاباش، کیا بات ہے، علی دا نوکر ہاتھ چاوے، نگاہ چہرے پہ رکھ کر بھائی کیا بات ہے، بھائی صاحب قبلہ عمران بھائی، میں پڑھنا چاہنا نشان حیدر، میں گفٹ دے رہا، تو گفٹ بندہ میرا خیال ہے کہ کسی اپنے چاہن والے دے تو قیمتی دینا ہے۔ میرے کول اس ٹائم یقین کرنا اس تو اچھا گفٹ کوئی نہیں۔ میرے دو پتر نے اپنے دوواں پتروں تو پیارا میں نے شیر کنجوسی نہ کرے بھائی، سعودی حکومت نے بڑے بڑے ہتھ کنڈے استعمال کیتے، بڑے بڑے انگریز، بڑے قابل انجینئر انہاں بلا کے انشان فل کرن دی کوشش کیتی،
پتہ نہیں کیڑے کیڑے کیمیکل نال کیڑی کیڑی قیمتی ٹائل لا کے، یعنی ہر شے تیری معرفت وچ موجود ہے۔ تائید ہو جاوے بھائی، آخری عددار تک توجہ چاہنا، لیکن نشان نہ مٹیا۔ میں پڑھنا چاہنا نشان حیدر، میں ہن شیر پڑھ کے ویکھنا چاہنا تیرا رجب تسا منائی کیویں گل کڑی پیا دا۔ تمہاری کوشش بھی رنگ لاتی درار ہوتی تو مٹ نہ جاتی، تمہاری کوشش شیا نہیں بندہ جڑا نہ بولے درار ہوتی تو مٹ نہ جاتی۔ کب ہے خدا نے گھر پہ نشان حیدر بنا دیا ہے، جڑا ٹکر عمران دے چند کھاندے مل کے بولے علی لال کلندر۔ Yeah, I don't know.